الله ربي والإسلام ديني. بچکی والله بول جنت ورکی دا دمر لوی حق چې الله ورکی دا به د قران د وجنه ورکی د دغه عظیم کلام نن ستاسو ختم نه زمانه مخ کی دغه علما کرام از موږ ډیر شاګردان راغلی ری هغه به بیانونه کړی چا ناتفانی کړی دا او دغه رنگی تاسو دغه برکتی خبری وورلی د دغه عظیم کلام اولنی حافظ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دغه عظیم کلام اولنی عالم نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دغه عظیم کلام اولنی قاری نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ددین دغه قرآن لوی شان معلومی گی فرمائی دغه قرآن اولنی حافظ پہ امت کی حضرت عثمان ابن عفان رضی اللہ عنہ نے چیدے نبی علیہ السلام صحابی نے آودت ازین نورین وی لکھی گی خاوند دورنا گانو د نبی کریم صلی اللہ علیہ وسلم ایوالور مبارک پہ وادوا چاگا و پادشوا دوی ملور ورکڑا چاگا و پادشوا پہ علیہ السلام فرمائل کدھا ما سلونوی او یوا پس سبرین عثمان سے بانی ودے دے دا ٹولی بختم شوی وی فرمائی آگا دا قرآن مقدس اولنے حافظ دے آگا دا گرنگی اولنے قاری پا امت کی عبی ابن کعب رضی اللہ عنہ دے لوی صحابی رے پیام اللہ السلام تیو ظلوی دا قرآن بہترین آیات کم یو دے اغوی اللہ و رسول اعلم اللہ دا اللہ رسول خپوئی گی دار صحابی کرام و ادبو کہ یوم سلب ہو تا معلوم ہم وا آغی نبی علیہ السلام مخ کی جواب نہ دے ورکڑے اللہ و رسول اعلم بیاتن تفوسکا دا قرآن بہترین آیات کم یو دے آغوی دا اللہ رسول آیت الکرسی را پی عمل علیہ السلام فرمائی ابو المنذر دا علم دے مبارک شاہ دے دا قرآن مقدس اولن قاری دے یوزل نبی کریم صلی اللہ علیہ وسلم د توی تا تز قرآن اوروما اغوی دا اللہ رسول قرآن خوستا دا مبارک خلینا منگا وری دلے دے او منگ یاد کرے دے نمات میں سنگا وری وی فرمائل ما تا اللہ ویلی دی عبی ابن کعب سے تا قرآن وروا عبی ابن کعب سے پجڑا شو اوی فرمائل دا اللہ رسول دا اللہ دربار کی زمانم یاد شو وی آو دا اللہ دربار کی ستانم یاد شو یو روایت کے راضی لم یکن الذین کفروا دا سورت او تواورو دا دغی عظیم کلام دا غی دا آخرنو سورتون ختم دے دغا چکم آخرنی دو سورتون دی دی دوارو تا زمان دی نسخو کی فرمائی مکی سورتون یادی بعد نسخو کی او تا مدنی لکلی دی خاکسر نسخو کی دیتا مکی سورتون یادی فرمائی ددین مخ کی چکم قل ہو اللہ وحد دے پاغی کی دا مکمل توحید بیان دے دا اللہ دا یوالی بیان دے دا غین مخ کی سورت اللہب دے دا غی سورت اللہب کی دیولوی کافر دا حلاکت بیان دے دیولی حلاک شا حال لاری چی دا ربی عمل السلاة والسلام ترد ابو لہب دا پیام علیہ السلام تردے دا نسب پلے حاص سر قریشی رے فرمائی عربی دے دا زبان پلے حاص سر عربی رے دا دیر لوی بچو بابا جی رے دا دیر لوی مال مالک رے آو دا غرنگی فرمائی پاغا زیکی گردے دلے لے چرتا چی جبرائیل علیہ السلام دا قرآن لستیا سورتو نراوڑی دی آغا زیکی گردے دلے لے شرط چی جبرائیل علیہ السلام و نبی کریم صلی اللہ علیہ وسلم مبارک قدمون ایخو دیلی حلاک شو ولی حلاک شو فرمایا قدے برابر نوا ایمان برابر نو نو اللہ پا فقل ہو اللہ حد کی دی ایمان بیان کی عقیدہ برابر کی ایمان برابر کی
داغ ہلاکت نہ بچی چکم ہلاکت پا ابو لہب باندے راغے آو بیا پا دی رستنو دوار سورتنو کی داغ موانع بیان کی چکم دا توحید پلار کے معنی جوڑی دا دوار سورتنا دارے و خاص واقعی متعلق راغلی فرمایا آغا خاص واقعی آغا داوا چپ خوک نبی صلی اللہ علیہ وسلم بان سحر شو فرمائی داغی اثر داو پیامل اللہ علیہ السلام بانی بہیر غالب رو دنیا پا کارونو کی دا کار میں کڑے دے آغا بے نو کڑے دا کار میں ندے کڑے آغا بے کڑو فرمائی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تنہا پیامل اللہ علیہ السلام ماتوی ما دا اللہ نا معلومات کے والدخبل بیماری متعلق داغی دا علاج متعلق زو دو ما سرگی میں پٹی و خزن میں بیدارو دا پیام علیہ السلام حالاتو کے نازی سرگی بے پٹی آوزل بے بیداری یو دو پرشتی رالی دا یو دا دے بلی نتپوس کی دبانی سچل شویر آغا تا فرمائی مطبوبن مسحورن سحر پی شویر وی من تب بہو چاپی سحر کرے آغا تا فرمائی لبید ابن اعصم دا لبید ابن اعصم درد تعلقہ دا بنو زریق قبل سرو یہودیو منافقو دا پیامل السلام مجلس تباراتا آوڑے رپزار قربان خبری بے کولی آغا دا یہودو نا پیسے حاصل کرے وی لبید ابن اعصم پی سحر کرے پسو کی پی کرے فرمائی فی مشتن و مشاتتن و جب تلات ذکرن گمنز کی پکڑے آغا گمن چاگی بندبا نبی کریم صلی اللہ علیہ وسلم سر مبارک آو گیر مبارک گمن زول آغے حاصل کرے وا آغا را خطل وقتی حاصل کرے فرمائی یو تار راغستے ہو یا دغ وقتی حاصل کرے ہو دا دوار جمع کرے ہو یا تار یا وقتل ایوول سخوٹی ورکڑی دائی دے گمنزی غاخو کے بے زلو فرمائی آو آ دے قجوری پا دی وگی چکم خوشی پا دے کے دا گمنزی خو دیوا یو مجھ سمائی دے ممنو جوڑا کڑیوا دا گمنزی پاگی کی خو دیوا آو دا مجھ سمائی پا قجوری پا خوشا کی خو دیوا چرتی خو دے رے بیری زروان کی خو دے زروان کوئی کی خو دے فرمائی مدینہ منورہ کی باب السلام نا مغرب طرف تا یو دری جمعتو نا دی یو پاگی کے مسجد غمامہ رے بعض علماء کرام فرمائی دا کوئی پا دا غزے کی راغلے بعض وی بل شال زکرے آغا کوئی تیرا مجسمہ کو ذکرنے وا اولان دی پہ گٹا گٹا آڑا ولی وا پیامون علیہ السلام پا خپل الال آوی فرمائل دا کوئی ما تا پرشتی خودلے دے آوی اون امات کے راضی صحابی کرامی لی گلی دی دو کوئی نے اوبرا ہوئیستی فرمائی دا اوبدا سی زیڑی شوی لکہ ما شمانی چی دا نکریز اللہ سنو وینزی اوبا زیڑی شوی اوبرا سی زیڑی شوی آگے روڑا جبرائیل السلام راگے دا دوال سورتو نے روڑا یو آیات بیا جبرائیل السلام لستا او یا با پیامر السلام لستا یو لس آیتو نا برابر شو پر یاول سورت کی شپک آیتو نا دی پر دویم کی پنز آیتو نا دی یو لس آیتو نا برابر شو یو لس غوٹی کولو شوی کان نما انشت من عقالن گویا کہ پیامر السلام پر رسی بان تڑلیو او در رسی نا کولو شا مکمل صحت تاللہ ورکا حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ تا فرمائی دا اللہ رسولہ دا منافق تا صحابہ کرامو تا ولی نخود پیامر علیہ السلام فرمائی کما صحابہ کرامو تا خود لیوے نبغیر دا مرگنے نپری خود زما ازل نگواری چی زما ذات تا چا تکلیف رسولی او زداغا نبدلو اخلم زما ازل نگواری خوچا چی رسالت تا تکلیف رسولی دا رسالت توہین اکڑے دے داغی پیامر علیہ السلام داغ متعلق دا قتل حکم کرے دے پلانے قتل کی دا رسالت توہین اکڑے دا رسالت چکم توہین کون کی دی داغی دا قتل دا نبی کریم صلی اللہ علیہ وسلم بیان کرے داغی سزا قتل دے دا پتو نبی کریم صلی اللہ علیہ وسلم ورکڑے دا
فرمائی چاچے رسالت توہین کرے دے آغی دو قتل حکم کرے خو چاچے ذات تا تکلیف رسولے داغی متعلقی فرمائی ما معاف کری دو دغا منافق با بیام راتا دا پیامون علیہ السلام مجلس کی بکی ناستا آوڑے ار پزار قربان خبری بے کولی خو پیامون علیہ السلام تی چرتا مخڑا ولی نرے پیامون علیہ السلام چرتا تندیو تتریو کڑے نرے فرمائی دے با بیام راتا بار حال خو تاسو تماوی چاچے دا رسالت توہین کرے دے داغی دا قتل حکم کرے مکہ مکرمہ چکل فتح شوا پیامون علیہ السلام اہلی مکہ اتوی زتا ست عام ما پی اعلان کوم خو یو سوار لسکا ساندہ سی دی چاگہ دا ما پی قابل ندی اتا پاگی کی ناری ندی او شپک پک زنان ندی داغ کسان دی چی دی دا رسالت توہین کنے دی دا ټول کسان وہ تختیر دا پیامون علیہ السلام حکم خو حکمو دا ټول او تختیر دا پدی کی او شاعر دے ایمان الان دے روڑے رسولی صحابی کردے دلے حضرت کعب ابن زہیر رضی اللہ عنہ دے متخدر دے داوی زبر پیامون علیہ السلام دے حکم نسنگ خلاص چاوی ایمان روڑے نو خلاص بش وی ایمان تے مزلکی راغی مخے پٹکڑے نے پیامون علیہ السلام توی دا اللہ رسولہ یو کافر چی ایمان روڑے نو قبول لے وی آو وی کاغا کعب ابن زہیرم وی آو ایمان قبول لے پیامون علیہ السلام توی لما استاذ ذاتی دشمنی نوا خستا دا اللہ سر دشمنی وا نظم استاذ سر دشمنی وا چار کلتا دا اللہ سر جوڑا وکل زما استاذ سر جوڑا ایمان روڑا بیا پیامون علیہ السلام توی دا اللہ رسولہ ما تمام زندگی گئی کی ثابت بیان کری اجازت را توکا چیز استاد صفت بیان کم دا پیامون علیہ السلام صفت عبادت دے پیامون علیہ السلام تخپل منبر پر خود او پاغی تختل دی او قصیدہ ویلی باند سعاد زمان مدرسو کی بازو کی ویلی کی سلورت یا اشعار دی پاغی کی نا پیامون علیہ السلام صفت کرنے دے فرمائی چکل دا رسول صفت لراغی نبی علیہ السلام خوشحال شاہ آغت انعام کے سادر ورکڑے دغ سادر دد سرو فرمائی چکل دے جوان دیو دا سادر ور سرو امیر معاویہ سیبا وہ تلوی وفد را لے گلے پخپل دور کی پی علیہ السلام دور بیا ختم شاہ خلپائی راشدین دور ختم شاہ دا امیر معاویہ سیب دور راغے لوی وفد را لے گلے شل زر او تشرفی را لی گلی دا سادر مالا را کر ربی عمل السلام دا لاز سادر دے ویدا پا دے طول دنیا میں نورکو دا ربی عمل السلام دا مبارک لاز سادر دے فرمائی بیا دا شاعر و پاتش دا دا بچی پاتشو چا ویدا سادر بزمائی چا ویدا بزمائی امیر معاوی سبت مقملو شوا اگا بیا وفد را لی گلے او 35,000 او تشرفی را لی گلی دی سادر باندی رضا شو دا سادر دور کڑے نے فرمائی دا دی سادر قیمت صرف سلور درہمو سلور روپیو خدا اللہ دا رسل دا اللہ سادرو دو دا انصر محفوظ ساتلیو بچی بیا پاغی باندی رضا شو سادری ورکڑے عارض میں ناکاو چی پیامون علیہ السلام ذات تا چا تکلیف رسولی پیامون علیہ السلام ماب کڑے خو رسالت تا و نبوت تا چا نقصان رسولی دے پیامون علیہ السلام دا غید قتل حکم کڑے دا دوار سورتنا دا غبار کی راغلی دی اول سورت کیم دا شروع رو اپاتون امان دے او دویم سورت کیم دا شروع رو اپاتون امان دے خو پاول سورت کی ناغی شروع رو اپاتون امان دے چکم دا دنیا سر تعلق ست او پا دویم سورت کی ناغی شروع رو اپاتون امان دے چکم دا خیرت سر تعلق ساتی نبی کریم صلی اللہ علیہ وسلم با دا دوار سورتنا بلکہ دا سلور قل سورتنا داوی ما سوتن تلاوت کرو او داوی پلاس بانی چف کرو دا دوار لاس بے طول بدن بندی رخ کل فرمائی پدغا طریقی سرا چی سمرستا سنکی گی دا غدم دے نبی کریم صلی اللہ علیہ وسلم خود علیہ دا چاہ سے زیبانی تکلیف دے
او دغه رنگي چا سزې باندې درد دے نور تکلیف دے دا سورتونه تلاوت کی پلاستی چف کی او غلاستونه دی بدن باندې راکا دی. اول سورت کی تاسو ته ماوی دغه شروع او اپاتونه مان دی چې کوم د دنیا سره تعلق ساتي. الله وی قل اعوذ برب الفلق دی قل لپس شای خطاب وی لکی دا بادشاہ نو دا بادشاہ را طرفنا نبی کریم صلی اللہ علیہ وسلم تا خطاب دے قلو آیا دا قل لپزا قرآن مقرس کی وسوش پی تزل لغلے اعوذ پناہ غلم بی رب الفلقی پرب دا سبابا نے فلق پا مرد چودل باندی را دی آغا ذات چی دا تورش پی نی سپین رنا را ویستا آغا ذات پا دے قادر دے چستا دا بدن دا تکلیف ختم کی بے رب الفلق بلکہ آغا ذات چی انسان دا دریو تیرو نرا وستنے نے فرمائے دے پا تیارا دا عدم کیوں دا سر اللہ وجود ترا غلنو دا سمرا کسان حاضر دی یو وقت دا سو چی دا دنیا تا نورا غل فرمائی نو پا تیارا دا عدم کیوں بیا دا مور خیٹ ترا غل دا دوی ما تیارا دا مور دا خیٹ نبیا دنیا ترا غل دا دری ما تیارا دا دری متیار دا جہل اللہ اللہ فرمائی ہوا اللذی اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا اللہ غزاد دی چی تاسوی دا میندو دا خیٹ نراوی سی پیس بانی نپوی دی ماشم دنیا تراش پیس بانیم خبر نی اللہ اللہ کو گناہ ورکلا اللہ اللہ سترگی ورکلی اللہ اللہ قوت عقل ورکا زبردست و خکول انسان جوڑک دا دا غزاد شکریہ پکار دا دغ ذات بنی ایمان روڑل پکار دی دغ ذات چی انسان دا دریو تیرو نراوی سنے نے دغ ذات چی دا سپی نرنائی دا تورش پی نراوی ستا او من شر ما خلقا دا شر دا غین چی اللہ پیدا کری دی او بی اللہ خصوصی طریقی سرا یو دری شروع ذکر کئی و من شر غاسقین او دا شر دا شپینا اذا وقع بچی کلش پرا خورش د شپې تکلیفونه او مصیبتونه زیات د ورځې په نسبت باندې چې کله شپه شي لوی لوی بیماریانې د شپې راځي. فرمایي چې کله شپه شي دا ماران لړمانان د سړو نه راوځي، چې کله شپه شي غلو ډاکوان لارو ته راوځي، او دغه رنګې تکلیفونه زیات چې ورځې نو دومره تکلیفونه نه وي. من شر غاسقین د شر د شپې نه اذا وقب چکل دا شپرا خورش ومن شر نفاساتی او دا شر دا غی پکو کون کنا کناری نیو کزنا نی فی العقد پاگی غٹو دا سحر کی پیامون لی السلاة والسلام بانی چکم سحر شو دا دا لبید ابن عصم لنو کڑو خو لبید ابن عصم تا حکم کڑو نو کناری نیو کزنا نی ومن شر نفاساتی او دا شر داغی پکوکا انکو نفل عقد پاگی غٹو دو سحر ومن شر حاسد اذا حسد او دا شر داغی حسد کا انکی نچکل حسد شروع کی حسد فرمایا گا گناہ دا چاول پاس مانونو کی شویدا حسد آگا گناہ دا چاول پاس مکبانی شویدا دا انسان نیکیانی دا سخری لیکن سڑی چی اور وچ خشاک تا اور کی دی او پا یو ساتی لمبکی دو غرنگی دا انسان نکیا نخری. اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم قل اعوذ برب الناس اللہ فرمائی قل وایا اعوذ پناہ غالم برب الناس پا رب دا خلق بان مالک الناس پا بادشاہ دا خلق بان الہ الناس پا معبود دا خلق بان من شر الوسواس دا شر دا وسوسا چھے ان کے نا الخناسی چھے شاتت ان کے نئے پا وقت ذکر دا اللہ کی اللہ دی آگا یو وسوس چھے وسوسی اچھی فی صدور الناس پس انو دا خلقو کی من الجنت چھے آگا دا پیریانو ننے والناس سے دا خلقو ننے دار دی سورت مبارک ترجمہ شوا دی سورت مبارک کی دا ناس ناس لپد پنزز اللہ غلے دا خدا بادشاہ نو دا بادشاہ کلام دے دا لپد ولی مکرر شویر فرمائی زمان علماء کرام مفسرین فرمائی دے خلقو کی پنز جماعتو نری
یو ماشومان دی دویم نوجوانان دی دریم بوڑاگان دی سلورم فرمائی نیکان صالحان دی آو پنزم فاجران فاسقان یو یو لپس کی یو یو جماعت تا اشارہ بے رب ناسی پرب دا ماشومانو بن اول ناس تا مراد ماشومان دی دلیل پہ دا رب لپس دے رب دا تربیت نہ لے تربیت تا ماشومان محتاجی رب چاہتے بھی لکھی گی الخالق ابتدان المربی غزان الغافر امتحان رب اغزاد دی چی تمام کائنات پیدا کری او انسانان پیدا کری او بیاد آغی تربیت کی پا آرام آرام سر کمال ترسی او بیا چی سوک دا بخن قابلی نو اللہ تا بخن کی دغ رب او دغ تربیت تا ما شمان محتاج ری نما شمانو تربیتو شی عالم تی نجوڑ شی حافظ تی نجوڑ شی او مفتی تی نجوڑ شی واعظ تی نجوڑ شی یو زبردست انسان تی نجوڑ شی او تربیت تی انی شی فرمائی چرسی او پودری تی نجوڑ شی او قاتل تی نجوڑ شی او غل تی نجوڑ شی او ڈاکی کون کی تی نجوڑ شی تربیت تی نجوڑ دا تربیت بسوک کئی دا بمور پلار کئی فرمائی بچی روڑا داغی تربیت بکی چا قدے برابر شی داغی تربیت بکی چا عمال برابر شی داغی تربیت بکی چا اخلاق برابر شی یو منور او یو خیستہ انسان تی نجوڑ شی فرمائی کچری دا بچو تربیتو شی دا دا مور پلار دا پارا خواہست دے دا دا مور پلار دا پارا دا بخن سبب دے فرمائی کم بچو چی چا تربیت کرے دے عالمان تی نجوڑ کری دے حافظان تی نجوڑ کری دے فرمائی دا غرنگی خیرخوا خلق تی نجوڑ کری دے دا دغی بچو دا وجی نبا دے مور پلار تا قیامت کی تاج ور پسر شی دے مور پلار تا با قیامت کی تاج ور پسر شی فرمائی دا دغی بچو دا وجی نبا اللہ دغی خاندان تا لسو کسانو تا جنت ور کی لسو کسانو تا با جنت ور کی واللہ بے دا جہنم نخلاص کی دا خلق با حیرانی دے عالم تا و دے حافظ تا داغ والدینو تا داغ مور پلار تا داغ خاندان تا دا عزت دا کم زیر ملوش دا عزت بر داغ قرآن دا وجن ملو فرمائی دا بچو تربیت کڑے رے خوک تربیتی نہیں کڑے نا اللہ قرآن کی فرمائی انما اموالکم اولادکم فتنہ ساس مالونا ساس بچی دا ساس رپار سبب دا عذاب دا تربیتی نہیں دے شوے بچو کی فرمائی عالمان نشتا حافظان نشتا نیکان صالحان نشتا غلی دی پودریان دی چرسیان بنگیان دی دا بد مور پلار دا پار سبب دا عذابی اللہ رے سبب دا عذاب نجوڑی فرمائی دا اخکول تربیت تا ما شمان محتاجر ما شمان اخکول تربیتو شی یو زبردست انسان تے نجوڑ شی نورانی انسان تے نجوڑ شی او بیا فرمائی ملک الناس بادشاہ دا نوجوانانو رے دلیل پیدا ملک لپس دے ملک پا مانا دا بادشاہ باندی را دی بادشاہ چی حکمت کی نوجوانانو بانی کے الہی ناسی معبود دا مشرانو دے دریم ناس دا مراد مشران دی دلیل پیدا الہ لپس دے الہ پا مانا دا معبود باندی را دی معبود آگی ذات تبی لکی گی چرچا عبادت کی ریش فرمائی پا تمام زندگی کی با بنی آدم دا اللہ عبادت کی خو خاص کر چکلا سڑے سپین گیری شی زنانا سپین سری شی او بڑاگان شی دوی تا پتہو لگی جزمات تعلق دا دنیا نا کٹ کی وست بزر دنیا نظم دا قبر دا پارا دا اللہ دا ملاقات دا پارا دا میدان محشر دا پارا تیاریو کی دا کس نیک بختره وسم تیارے نکی دا بدبختره اللہ دے منگ دا بدبختی نو ساتی الہی ناسی معبود دا مشرانو لے آو بیا فرمائی من شر الوسواس دا شر دا وسوسا چا ان کی نا الخن ناسی چی شاد تتن کے لے پا وقت ذکر دا اللہ کی اللہ دی آغا یو وسوی سو چی وسوسی چی فی صدور الناس پس انو دا نیکان صالحانو کی سلورم ناس دا مراد نیکان صالحان دی فرمائی
شیطان چی وسوسے چی دا نیکان صالحان زرونو کیا چی چی کم فاجران فاسقان دیا خود شیطان ملگری دی وسوسو تا ضرورت نشتا پیام اللہ السلام تے و صحابی راغے دا اللہ رسولہ زلک میدا سی وسوسی راضی چی بیان نشم کول پیام اللہ السلام فرمائی ذالک عین الایمان ذالک صریح الایمان ذالک محض الایمان داد ایمان علامہ را فرمائی سینہ کی عظیم دولت دی ایمان موجود دے شیطان کوشش کی جدی کی شکوک شبہات راولی او من الجنت دے پیریان انرے والناس و دے خلق انرے والناس نمراد شرار الناس بیکار خلق بعد خلق ناسی چم گاون کی اسی گی خلق تا خوش آلے فرمائی دخپلو بچور پارمیو زینت او خائص دے چم گاون دے پارمیو خوش آلی کہ بیمار شے خلقی دے صحت سوال کی کہ وفات شے خلقی دے بخن سوال کی بعض راسی چراغی حیثیت دے مار لڑم بچیم تینا تنگی الاہل عیالم تینا تنگی چم گاونم تینا تنگی کہ بیمار شے سوکی دے صحت سوال نکی کہ وفات شے سوکی دے بخن سوال نکی نوان ناس مراد شرار الناس قرآن مقرصہ بسم اللہ الرحمن الرحیم بین شروع شا والناس سین بانی ختم شا دا دوانا حرفونو چی منگا جمع کنو بستے نرازی علامہ علوسی رحم اللہ اخبر تفسیر کی فرمائی دا بمانا دا حسبو باندی رازی دا غا قرآن دا دا انسان دا پارا کافرے دا دنیا دا پارا ہم و دا آخرت دا پارا ہم دا مشرانو دا پارا ہم و دا کشرانو دا پارا ہم دا غا قرآن مقرص کافرے کوشش کوئی چستاسو ترجمہ دا ختم شوا خو قرآن ختم ننے دا با انشاءاللہ بیا شروع کی گی فرمائی کل چی منگا بچو تا ختمو کو آخرنی سورتو نوائیو او الحمدو دا سورت بقری سو آیتو نوائیو دیکھ دیتا اشارہ دا چی قرآن با اس بیا شروع کی گی یوز الختم شا دا با بیا شروع کی گی انشاءاللہ دیزل چی سمرکسان ناس دی دے تیر ختم کی آئندہ کی بردین اڈیر کینی دے قرآن مقرصہ دا برکت دے فرمائی شردی طالب علم تا نورانی پرشتی وزری غلی زمان محدثین فرمائی کہ عامی پرشتی وزری غلیم یو اعزاز دے حدیث مبارک کی نورانی پرشتی را غلی دے نورانی پرشتی وزری غلی انشاءاللہ دا کشران خو کشران دے دا مشران خو مدرسہ کی داخلہ خو نشیغس مدرسہ کی داخلہ خو گرانا نا نو انشاءاللہ جلت تاسو ترجمہ تازری کے ہوئی دغ برکات بتاسو تحاصل شی کورونو کی زنانہ دی اغیب اخپل کارو نمخ کی رستو کی اغیب ام ترجمہ تکینی اغیب اللہ دا عزت اور طالب علم درجہ اللہ اخپل کورونو کی ور کی خو طالب علم چاہتے بھی لکھی گی چی مخ کی راغلی او ناس تے و قرآن راغست تے دا جمعی دا من پشان نکی نی دا جمعی بیان تا سڑی ناس بلکہ مخی راغلے قرآن راغست تے او دا ترجمہ شروع کی گی او دا با انشاءاللہ دا یا دومو پدے بانے با عمل کم پدہ گا طریقی سرا کوشش کوئی چی دا گا ترجمہ تا سیادہ کی یو زلل تا مخیم زا ختم نراغلیم مالنا فضل محمود سے بدل تا امامو مخیم زی اوزل ختم نراغلیم نو کوشش کوئی چی دا غا طریقی سرا دا ترجمہ پاتی نشی بلکہ دا ترجمہ دا دا غشان باقی پاتی شی دا منگ دا علماء کرام دی دا دیر شاگردان دی منگ سر شرگل کی علوم حاصل کری دی اللہ رضی علوم کی برکات واچی مولنا سب علوم کی دی اللہ برکات واچی اگا انوارات چکم دا متعیم سے با انوارات دی دی علاقہ بانی پراتی دی نو کوشش کوئی چی دا غا قرآن دا غی علوم منگا حاصل کو دا غی برکات منگا حاصل کو انشاءاللہ چی کل سڑی دا دنیا نزی ندے با خوش آلے دا قرآن علم اور سر دے دے با خوش آلے بچو کے عالم دے دے با خوش آلے بچو کے حافظ دے دے با خوش آلے یو مختصر واقعہ بیانوں دا منتیم ہم نز دے دے یو ذل ہندوستان کے دغشان اجتماعا یو عالم آگئی تراغلو
دا پیغمبر علیہ السلام دا حدیث سے بیان کا دا قرآن دا حافظ مور پلار تب تاج ور بسر شی یو نواب سے دے تراغلو اغا سخ پش او دا ایوی مالک والا بچی راکڑی دی خو یومیم عالم ندے جوڑ کڑے یومیم حافظ ندے جوڑ کڑے کاش کے مام یو عالم جوڑ کڑے وے بچوں کے حافظ میں جوڑ کڑے وے دا قیامت دور زدہ عزت پہ ماتم حاصل شو معلومی کی ذرا دینا محروم ما دا قیامت دور زدہ عزت با پڑے رزمک بانی چاہتا نہ ملاوی گی پڑے مال بانی ما نہ ملاوی گی دا دنیا پہ عہدہ با نہ ملاوی گی دا بستر اپ پہ دے ملاوی گی چھ بچو کے عالم و حافظ جڑ کڑے کور تلال آو کور کے نافسوس ورمان دا بچو مخ کی خکارک فرمائی دے بچوں کی کشر زویرے دے خپل خویندرونوں کی کشر دے نور وعدہ اکڑے دے بچی اشترے بابا دے خپل خویندرونوں کی کشر دے آگے بھی انشاءاللہ دپلار دا تمنا بز پرکو یو حافظ سیب تر آگے حافظ سیب تیوی زبر آزم او قربان نیت میرے چھ قرآن یاد کم پلار میں دا غشان تمنا کرنے دا تمنا میں دا پلار پرش خدا عام وڑو سر زنشم رات لے عام وڑو سر کراشم قرآن یاد کم خوڑے رخ دا کہ یاد نکم نخلق برا پوری وخان زال نبر آزم حافظ سیبو تووی تک دا زال نبر آزا آو چھ سٹیم تا تا سانی اگی تر آزا انشاءاللہ چھ قرآن یاد کم دا دقی علماؤں دا دقی حافظانو دا تمنا دا خدا ہے دا قیامت دور دا عزت بدے عام و خلق و تسنگ حاصل شی دا قیامت دور دا احترام بدے عام و خلق و تسنگ حاصل شی دا تاج با سنگ دے عام و خلق و تپسر شی دا غا عزت بردے خانان نوابانو کورن تسنگ لال شی فرمائی غریبانو کی خالیمان دیر دی حافظان دیر دی خجا گردارو خلق کی کم دی دا عزت بدے عام و خلق و تسنگ حاصل شی دا دا علماؤں او دار دقی حافظانو تمنا دا عام خلق کسوک زمیدار دے دخپل ازمکی نگردی کسوک نوکر دے دخپل نوکری نگردی کدس چاک کاروبار دے دخپل کاروبار نگردی لہمانگ دا شاگردان چی تاسوی نئی مدرسی روانی کری دی دا قوم بچو تا سبقو نوی سنگ بدا علیمان جوڑ شی او سنگ بدا حافظان جوڑ شی او سنگ بدی دا اللہ دا غسین بچ شی او سنگ با دا قیامت دا ورز دا عزت دیتا حاصل شی دا دا دی علماء تمنا دا او دا دا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وارثان دی کم غم چی پی عمل السلام دنیا ترا اوڑے دے دقا غم دقا علماء دقا حافظان اخبر کرے فرمائی نو دا نواب سیب دا زیب آراتا قرآن بے یاداو خدا غم ورسر دے آسے نا کہ زو پاتشم دا پلار دا تمنا با میں پورا نشی آسے نا دا پلار میں وپات نشی دا خوشحالی با پا جون بانی و نوین فرمائی کوشش شروع کرنے رہے کال چراغ قرآن یاد کر پلار دیوی مبارک شا وی بچار سشی مبارک کی راکی وی تا تیر کال تمنا کرنے وا کاش زما بچو کی و عالم وی کاش زما بچو کی یو حافظ وے داغی وقت نما قرآن شروع کر او اس میں مکمل یاد کرے رہے پلار خوشحال چھو یقینی پی نو فرمائی دبس قرآن یاد کرے حافظ سے بیول راوس تپو سنے تین اکڑی دی زبردست جوابوں نے ورکڑا او دغشان اجتماع قائم اکڑا او دا یو فرمائل زد اخبل نوابی دخپل مشرعی دا پٹکے دے کشر زیتا پسرم دے حق دار دے دا نور حق دار نری دا مشران حق دار نری دا قیامت پورس چی عزت حاصلی گی ما تر در وجنم حاصلی گی نو کوشش کوئی چی بچو کی او کس عالم جوڑ شی بچو کی او کس حافظ جوڑ شی عرضے کی وس مدرسی روانی دی عرضے کی زبردست رنا روانا نا پدغا طریقی سرا چی اللہ منگتولو تا دا دنیا عزتم حاصل کی دا آخرت عزتم حاصل کی او دا قرآن سر زمانگا نسبتی انشاءاللہ پا دا غطر قیصر کا منگ جن تیر کو
نا اللہ بزمونگ دنیا و آخرت دوارا خیستا کی وآخر دعوانا الحمدللہ رب العالمین وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد